حال اندر ماں ہووے راضی، اس حال دے وچ توں جی لیا کر۔ اچا ٻول نہ ماں توں ٻول ٻیٹھیں، ماں سامݨے لباں نوں سی لیا کر۔ جے تینوں سکون دی لوڑ ہووے، پیر ماں دے دھو کے پی لیا کر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ پیر ماں دے دھو کے پی لیا کر۔ گود ماں دی اے درسگاہ پہلی، اتھوں زندگی دا نصب العین بݨدا، اتھوں داتا فرید تے حق باہو، دکھی دلاں دے واسطے چین بݨدا۔ ماں شرم حیا دی ہووے پیکر، پھر پتر وی غوث ثقلین بݨدا۔ ماں صابر خاتون جنت ہووے، پھر لال وی سخی حسین بݨدا۔ پھر لال وی سخی حسین بݨدا۔ ہوندے جڳ توں وکھرے شان نے ماواں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے۔ ہوندے جڳ توں وکھرے شان نے ماواں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے۔ جیڑھے راہ تے یارو ماواں ٹردیاں نے، جیڑھے راہ تے یارو ماواں ٹردیاں نے، بندہ گھنے بوسے انہاں راہواں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے۔ آپوں جھلے ݙکھ تے ساکوں سکھ ݙیوے۔ آپوں جھلے ݙکھ تے سانوں سکھ ݙیوے، آپوں جھلے ݙکھ تے سانوں سکھ ݙیوے۔ کوݨ ہووے مل پاوے یار وفاواں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے۔ جیکر ہوندی جیندی ماں تاں ݙکھ سݨدی، جیکر ہوندی جیندی ماں تاں ݙکھ سݨدی۔ کتھوں ڳولے حنیف سرور نگاہاں دے، حج ہوندے دیدار نی ٹھنڈیاں چھاواں دے۔ بھائی بھائیاں دے درد ونڈیندے۔ میاں صاحب دے شعر۔ بھائی بھائیاں دے درد ونڈیندے، تے بھائی بھائیاں دیاں ٻاہواں، باپ سراندے تاج محمد، تے ماں ٹھنڈیاں چھاواں۔ او باپ سراندے تاج محمد، تے ماں ٹھنڈیاں چھاواں۔ نرم گلابوں دل ماواں دے، تے کدی نہ سہن جدائی۔